ۋېنگىرىيەنىڭ پايتەختى بۇداپېشتنىڭ شەھەر باشلىقى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئەسكەرتىش مەقسىتىدە بىر نەچچە كوچىنىڭ ئىسمىنى ئۆزگەرتىدىغانلىقىنى ئېلان قىلغان. قارارغا ئاساسەن، پايتەختتىكى بىر كوچا تىبەتلەرنىڭ مەنىۋى داھىيسى دالاي لامانىڭ ئىسمى بىلەن ئاتىلىدىغان بولۇپ، يەنە بىر كوچا ئۇيغۇر شېھىتلىرى يولىغا، يەنە بىرى بولسا ئەركىن خوڭكوڭ يولىغا ئۆزگەرتىلىدىكەن. بۇلاردىن سىرت يەنە بىر كوچا تۈرمىگە تاشلانغان بىر خىتاي كاتولىك ئېپىسكوپىنىڭ ئىسمىغا ئۆزگەرتىلىدىكەن. بۇداپېشت 9-رايونىنىڭ شەھەر باشلىقى ئالدىنقى ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ھۆكۈمەتنىڭ رايوندا تارماق مەكتەپلەر قۇرۇش پىلانىغا قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىسمى ئۆزگەرتىلىدىغان كوچىلار خىتاينىڭ داڭلىق ئۇنىۋېرسىتېتى بولغان فۇدەن ئۇنىۋېرسىتېتىنىڭ پات يېقىندا بۇداپېشتقا قۇرماقچى بولغان مەكتەپ رايونىغا يېقىن بولۇپ، پىلان بويىچە مەزكۇر مەكتەپ رايونىدا سەنئەت، مېدىتسىنا، سودا ۋە قۇرۇلۇش قاتارلىق كەسىپلەرنى ئۆز ئىچىگە ئالغان 500 فاكۇلتېتتا 6000 ئوقۇغۇچى ماگىستىرلىقتا ئوقۇتۇلماقچى ئىكەن. ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى، ئاۋام پالاتا ئەزاسى ۋە دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى جېمس ماكروۋېن قاتارلىقلار دۆلەتلىك ۋاسكېتبولچىلار بىرلەشمىسى رەئىسى كرىس پاول بىلەن ئىجرائىيە دىرېكتورى مىشېلغا مەكتۇپ يېزىپ، NBA توپچىلىرىنىڭ خىتاينىڭ كىيىم-كېچەك شىركىتى ئانتا، لىنىڭ، پىك بىلەن توختام تۈزگەنلىكىنى، مەزكۇر شىركەتلەرنىڭ ئۇيغۇر رايونىدىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن چېتىشلىق ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان ھەمدە بىرلەشمە رەئىسىگە چاقىرىق قىلىپ، خىتايدىكى ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنى نەزەردە تۇتۇپ، NBA توپچىلىرىنىڭ يۇقىرىقى شىركەتلەر بىلەن توختام تۈزمەسلىكىگە ۋە تۈزگەن توختامنى بىكار قىلىشقا ھەيدەكچىلىك قىلىشنى تەلەپ قىلغان. مەكتۇپ يەنە 2018-يىلدىن بۇيانقى دوكلاتلىرىدا شەرقىي تۈركىستاندىكى پاختا مەھسۇلاتلىرىنىڭ مەجبۇرىي ئەمگەك ۋاسىتىسى بىلەن ئىشلەپچىقىرىلغانلىقى ھەققىدە ئىشەنچلىك پاكىتلار بارلىقى، مەزكۇر پاختىلىرىنى ئىشلەتكەن خىتاي شىركەتلىرى بىلەن بولغان سودا مۇناسىۋىتىنىڭ NBAنىڭ، شۇنداقلا NBA توپچىلىرىنىڭ ئىناۋىتىگە تەسىر يەتكۈزىدىغانلىقىنى بىلدۈرگەن. مەكتۇپتا مۇنداق دېيىلگەن: بىز ئامېرىكا ۋاسكېتبولچىلار بىرلەشمىسى ۋە ئۇنىڭ ئەزالىرىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا بولغان تونۇشىنى ئۆستۈرۈشنى، شۇ مەھسۇلاتلارنى ئېتىراپ قىلىش ئارقىلىق ئۇلارنى ئىشلەپچىقىرىشتا مەجبۇرىي ئەمگەكتىن پايدىلىنىۋاتقان شىركەتلەر ئۈچۈن مۇھىم رول ئويناۋاتقانلىقىنى ھېس قىلىشنى سورايمىز. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ كوممۇنىستىك پارتىيە يىغىنىدا ئۆزلىرىنىڭ دۇنياغا خىتاي خەلقىنىڭ بەخت-سائادىتى ئۈچۈن تىرىشىدىغانلىقىنى كۆرسىتىشى كېرەكلىكىنى ئېيتتى. مۇھاپىزەتچىلەر گېزىتىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، كومپارتىيەنىڭ يىغىنىدا سۆز قىلغان شى جىنپىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە بولغان ئىنكاسىنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، بېيجىڭغا بولغان سەلبىي تونۇشىنى بۇزۇش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۇ مۇنداق دېگەن: بىز چوقۇم خىتاي كومپارتىيەسى توغرىسىدىكى تەشۋىقات ۋە چۈشەندۈرۈشنى كۈچەيتىشىمىز كېرەك. بىز چەت ئەللەرگە خىتاي كومپارتىيەسىنىڭ خىتاي خەلقىنىڭ بەخت-سائادىتى ئۈچۈن تىرىشىۋاتقانلىقىنى چۈشەندۈرۈشىمىز كېرەك. گەرچە خىتاينىڭ دۇنيا سەھنىسىدىكى ئورنى كۈنسېرى كۈچىيىۋاتقان بولسىمۇ، ئەمما كىشىلىك ھوقۇق خاتىرىسى، بولۇپمۇ ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى، خوڭكوڭدىكى جىددىيلىك ۋە تەيۋەنگە قاراتقان قەدەملىرى سەۋەبىدىن تەنقىدكە ئۇچرىماقتا. خىتاينىڭ تەيۋەنگە قاراتقان ھەربىي تەھدىتى ۋە بېسىمىنىڭ تەدرىجىي ئېشىشىغا ئەگىشىپ، ئامېرىكا بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى ھەربىي ھەمكارلىق كۈنسېرى كۈچەيگەن. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرىنىڭ ئالاھىدە جەڭ قىلغۇچى قىسمى ۋە توقۇنۇشقا مەسئۇل ياردەمچى نامزاتى كىرىستوفېر مېيېر ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ سالاھىيەت تەكشۈرۈش يىغىنىدا سۆز قىلىپ، ئامېرىكىنىڭ تەيۋەنگە ئەسكەر ئەۋەتىپ، تەيۋەن مىللىي ئارمىيەسىنىڭ ئالاھىدە ھەرىكەت قىسىملىرىنى مەشىقلەندۈرۈشكە ياردەملىشىدىغانلىقىنى بىلدۈرگەن. تەيبېي بىرلەشمە خەۋەر گېزىتىنىڭ تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ مەنبەسىنى نەقىل كەلتۈرۈپ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا ئارمىيەسىنىڭ بىخەتەرلىك ھەمكارلىق برىگادىسىنىڭ ئوفىتسېر ئەسكەرلىرى ئاللىقاچان شىنجۇ ناھىيەسىدىكى بازىدا مىللىي ئارمىيە بىرلەشمە برىگادىسىنى مەشىقلەندۈرۈشكە ياردەملەشكەن. ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيەسى ئالاھىدە قىسىملىرى ۋە دېڭىز ئارمىيەسى زەربە بېرىش قىسمىمۇ تەيۋەن ئارمىيەسىنىڭ ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى بىلەن بىرلىكتە قەرەللىك بىرلەشمە مەشىق ئۆتكۈزگەن. ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى ئالاھىدە ھەرىكەت قىسمىنىڭ قوماندانلىق ئورگىنىمۇ بۇ يىل تۇنجى قېتىم تەيۋەنگە خادىم ئەۋەتكەن. ئىسرائىلىيەدە باش مىنىستىر ئورنىدا 12 يىل ئولتۇرغان بىنيامىن نېتانياخۇنىڭ رەقىبلىرى بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇشقا قوشۇلدى. يېش ئاتىد كەلگۈسى پارتىيىسىنىڭ رەھبىرى يائىر لاپىد باشقا پارتىيەلەر بىلەن بىرلەشمە ھۆكۈمەت تەشكىللەشكە قوشۇلغانلىقىنى ئېلان قىلدى. ئۆكتىچىلەر رەھبىرى يائىر لاپىد ۋە يامىنا پارتىيىسىنىڭ رەھبىرى نافتالىنىڭ باياناتى ھۆكۈمەت قۇرۇشنىڭ ئاخىرقى مۆھلىتىدىن بىر نەچچە مىنۇت بۇرۇن ئېلان قىلىندى. بۇنىڭ بىلەن يېقىنقى 2 يىلدا تۆت قېتىم سايلام ئۆتكۈزگەن، ئەمما ھۆكۈمەت تەشكىللىيەلمىگەن دۆلەتتە بەشىنچى قېتىم بېلەت تاشلاشقا كىرىشنىڭ ئالدىنى ئالدى.